السلام علیکم، وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ من شمئے کستر صابر رحیم۔ مروچیگیں ویڈیو ءِ تہا من شمارا سرپد کناں کہ ہر کسے وتی اوکل ءَ کنت ولوکو ءِ تہا، یعنی کہ یک سوتی ءِ اوکل کت، آئی ءِ نی میوزک، ہما سوت ءِ اوریجنل میوزک اسٹوڈیو ءَ چہ ریکارڈ بیتگیں میوزک ءَ چے پیم شما کشت کن اتاں۔ ما اے درستیں سیٹنگ ءَ مروچی ہمے ویڈیو ءِ تہا شمارا سرپد کناں۔ ویڈیو اسٹارٹ کنگ ءَ چہ ساری ءَ من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگا تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ۔ انچو کہ شما وتی اوکل کت ولوکو ءِ توکا چہ یک سوتے اگاں شمارا دوست بیت، شاہجان داؤدی ءِ بہ بی، یا تو استاد عارف ءِ بہ بی، یا تنویر ءِ بہ بی، یا کلیم بلوچ ءِ بہ بی، ہر گشندہ ءِ سوتے بیت، آئی ءِ تو سوت ریکارڈ کت ولوکو ءِ توکا چہ، نی ہما سوت ءِ، اوریجنل سوت ءِ شما اوریجنل میوزک ءَ چے پیم کشت کن اتاں و گشندہ ءِ آواز ءَ بزاں کہ گشندہ ءِ اوکل ءَ چے پیم شما دیر کت کن اتاں، وتی اوکل ءَ ایڈ کت کن اتاں۔ شمارا سجینا چہ پیسرا روگی گوگل کروم ءِ تہا، انچو کہ گوگل کروم اشی منی کرا، ما گوگل کروم ءِ تہا رواں، ادا چہ نی شمارا سرچ کنگی ریموور، ریموو ووکل، انچو کہ ما ادا سرچ کناں، سرچ ءِ جاگہ لکھاں ریموو، ووکل ریموو، انچو کہ vocalremover.org، اے چیزا لکھتا، vocalremover.org، اے چیزا لکھتا، اشیا چہ رند شمارا سرچ کنگی۔ سرچ ءِ سرا وہدے کہ کلک کت شما، شمئے کرا اے ڈولے یک پیج پچ بیتے۔ شما گندگا کہ ادا سجی چیز لکھتا، شما اشیا ونت ہم کنتا۔ او ادا چہ شما گندگا کہ ادا لکھتا براؤز مائی فائل، یعنی کہ وتی فائل ءَ ادا ایڈ بکن۔ ادا چہ لکھتا ووکل ریموور اینڈ، اے چیز لکھتگاں۔ ادا چہ براؤز مائی فائل سرا شما وہدے کہ کلک کنتا، شمئے کرا سئے آپشن دنتے۔ ادا کہ لکھتا ڈاکومنٹس، ڈاکومنٹس سرا کلک کنتا۔ کلک کنگا چہ رند شمئے جندے موبائل ءِ گیلری ءِ تہا اے پچ بیتے۔ گیلری ءِ تہا ہمینچو فولڈر ہستا، شمئے کرا اے درستیں فولڈر ادا ظاہر بینتے۔ انچو کہ شمارا کسی ءِ بھی، کامران داد ءِ بہ بی یا خیر جان باکری ءِ یا تنویر نظر ءِ یا کلیم بلوچ ءِ، ہر سوتے کہ شمارا دوست بیتے، شما لوٹتا کہ وتی توار ءَ یہ ریکارڈ بکنتا و ہمائی ءِ میوزک ءَ، اوریجنل میوزک ءَ بزیرے، وتی توار ءَ یعنی کہ پشتا بلگینے، شما چے پیم کنتا۔ انچو کہ ما ادا تنویر نظر ءِ فولڈر ءِ سرا کلک کناں، کلک کنگا چہ رند تنویر نظر ءِ اے البم ءَ منی کرا، اے البم ءِ سرا ما کلک کتوں، نی ادا چہ ما یک سوتے زیراں۔ انچو کہ اے سوت ءِ سرا ما کلک کناں، کلک کنگا چہ رند نی ادا چہ اپلوڈنگ بیگے، یعنی کہ اے سوت اپلوڈنگ بیگے، اپلوڈنگ فائل لکھتا، اے اپلوڈنگ بیگا چہ رند کمو دگہ سرچ کنتے، آئی ءَ چہ رند من شمارا سرپد کناں کہ شمارا چے کنگی۔ انچو کہ اپلوڈنگ منی کرا کمپلیٹ بیت، نی کمو سرچنگ کنتے، ادا لکھتا، آڈیو پروسیسنگ، اے چیز کمپلیٹ بیت، ایشی ءَ چہ رند یک دگہ سرچنگ کنتے، و آئی ءَ چہ رند مئے کرا اے اوکل الگ بیتے و میوزک الگ بیتے، دوئیں کاینتے مارا دست کپنتے۔ انچو کہ ادا لوڈنگ بیگے، لوڈنگ کمپلیٹ بیگا چہ رند اے دوئینانا الگ کنتے و مارا دنتے۔ شمئے مرضی اے کہ شما اوکل ءَ ڈاؤنلوڈ بکنیت یا تو میوزک ءَ ڈاؤنلوڈ بکنیت۔ من شمارا دیمترا سرپد کناں اے لوڈنگ ءَ چہ بعد۔ وہدے کہ لوڈنگ کمپلیٹ بیتے، شمئے کرا دوئیں چیز الگ الگ ظاہر کاینتے۔ شمارا اے سرچ ءِ جاگہ لکھگی vocalremover.org۔ اے چیزا لکھگا چہ رند شما براؤزر ءِ توکا رویتا، براؤزر ءِ توکا چہ وتی فائل ءَ سلیکٹ کنیتا۔ فائل وہدے کہ اپلوڈ کو، نی کمو سرچنگ کنتے۔ وہدے کہ سرچنگ بیتے، آئی ءَ چہ رند شما اگاں لوٹتا، ولوکو ءِ توکا وتی اوکل ءَ ریکارڈ بکنتا، آئی ءِ بابت ءَ من ویڈیو ساری ءَ اپلوڈ کتا، شما منی چینل ءَ برویتا، ہما ویڈیو ءَ سرچ بکنتا و آ ویڈیو ءَ بچارت کہ شما چے پیم یعنی کہ وتی اوکل ءَ ریکارڈ کت کنتا۔ انچو کہ مئے کرا اشی کمپلیٹ بیت، کمپلیٹ بئیگا چہ رند نی کمو ادا دگہ سرچنگ بچتا۔ اے سرچنگ کمپلیٹ بیتے و دیمترا شمارا ما سرپد کناں۔ انچو کہ شما گندگے کہ مئے کرا بالکل تیار بیت، یعنی کہ ووکل الگ بیت و میوزک الگ بیت۔ ادا گندگے کہ یکے شنزینے، یکے گلابی رنگے، ادا پٹی پیداکے، یکے اوکل پٹی و یکے میوزک پٹی۔ من شمارا ساری ءَ اوکل ءَ پلے کناں و شمارا پیش دارناں۔ ما اوکل ءِ آواز تیز کو، میوزک ءِ آواز بالکل کم کتو۔ نی ما شمارا پلے کناں پیش دارینانی۔ انچو کہ ادا اسٹارٹنگ ءَ گشندہ ءِ آواز نیستے۔ شرے، کمو دیما بریگی۔ ادا شما گندگئے، ادا چہ گشندہ ءِ آواز شروع بئیگئے نا۔ ما اشیا کمو پیساں دیما برانی۔ ادا چہ گشندہ ءِ آواز شروع بئیگئے۔ ما اشیا پلے کنانی، شما گوش بدارے۔ منی مہر تو وپائے، شت دور تو کجائے، ترا ہچ نہ باں من بے حال، منی درد تو دوائے، کدی باری کائے منی دید۔ انچو کہ شما گوش داشت، ادا کالی گشندہ ءِ آواز پیداکے۔ انی ما اے دوئینانا پچ کناں، یعنی کہ ما انی میوزک بند کتا، کالی اوکل پچ کتگو، نی ما میوزک ءَ ہم پچ کناں، شمارا پیش داریناں۔ اے میوزک ءِ آواز ہم ما گیش کتو، نی ما پدا پلے کناں، شمارا پیشی داریناں۔ صاحب تو بے قرار سمبل۔ میوزک بھی پچ کو، شمارا پیش داشت و نی ما اوکل ءَ بند کناں، کالی میوزک ءَ شمارا پیش داریناں۔ پیسرا ما شمارا اوکل پیش داشت و نی کالی میوزک ءَ پیش داریناں۔ اے اوکل ما ادا چہ بند کو، نی کالی میوزک ءَ، نی گشندہ ءِ آواز نہ ایتے۔ انچو کہ شما گندگئے کہ اوکل ما بند کتوں، نی کالی میوزک اتکا۔ نی میوزک ءَ ڈاؤن لوڈ بکنے یا اوکل ءَ الگ ڈاؤن لوڈ بکنے، شمئے مرضی ہے۔ اوکل ءَ ڈاؤن لوڈ کنگ ءِ واسطہ ادا لکھتا اوکلز، ادا لکھتا میوزک۔ اگاں شمارا اوکل کالی ڈاؤن لوڈ کنگی، اوکلز ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند ادا ڈاؤن لوڈ ءِ آپشن ءَ دنتے، ادا چہ ڈاؤن لوڈ بکنے تی۔ اور اگاں شمارا میوزک ڈاؤن لوڈ کنگی، میوزک ءِ سرا کلک بکنے۔ کلک کنگا چہ رند ادا چہ ڈاؤن لوڈ ءِ آپشن داتا، ڈاؤن لوڈ بیتے۔ اے دوئیں ڈاؤن لوڈ بیتا۔ نی ما رویں وتی فائل مینیجر ءِ تہا چاریں کہ اے دوئیں ڈاؤن لوڈ بیتگا یا نا۔ انچو کہ مئے کرا فائل مینیجر اشے۔ مائی فائل ءِ توکا رواں۔ مائی فائل ءِ توکا روگا چہ رند ما ہمے دوئیں سوتانا چاراں کہ اے ڈاؤن لوڈ بیتگا یا انا۔ ڈاؤن لوڈ ءِ توکا رواں۔ ڈاؤن لوڈ ءِ توکا روگا چہ رند ادا گندگئے کہ یکے اشے و یکے اشے۔ ما چاراں کہ اوکل کجامی و میوزک کجامی۔ ادا لکھتا ہم شما دیست کنتا کہ ایشی ءِ دیما لکھتا اوکل، ایشی ءِ دیما لکھتا میوزک۔ ما پہلا میوزک ءَ پلے کناں، شمارا پیش داریناں۔ اے میوزک ایشی ءِ توکا گشندہ ءِ آواز ہچ نیستے۔ شریں، ما دیما پیسانی ہم شمارا پیشی داریناں۔ ادا چہ شما نی وتی اوکل ءَ ریکارڈ کت کنتا و اوکل ءَ وتی ایڈ کت کنتا، یعنی کہ شما وتی یک سوتے اسٹوڈیو ءَ جوڑ کت کنتا۔ نی ما اوکل ءَ پلے کناں، شمارا پیش داریناں۔ انچو کہ اوکل اشے منی کرا، اوکل ما پلے کتا۔ نی دیما برانی گشندہ آواز۔ منی مہر تو وپائے، شت دور تو کجائے، منی زندگی ءِ سیپا۔ شت دور تو ہمائی، منی زندگی تباہی۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگاں ویڈیو دوست بیتا، چوشیں ویڈیو ءِ گیشتریں چارگ ءِ واسطہ شما منی چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر بنتے۔ منا اجازت بدئیت، شمئے کستر صابر رحیم، اللہ ءِ میار۔